السلام عليكم ورحمة الله. إن شاء الله هاد الحصة غنديرها حول les suites numériques. Je dois préciser une chose, c'est que le logiciel que j'utilise ne me permet pas de dépasser 10 minutes. Donc je serai obligé de mettre cette vidéo que je devais en principe là faire en une unique vidéo en deux parties. Donc je vais traiter cet exercice en deux parties. ان شاء الله باذن الله، وحاولوا باش تشوفوا لابارتي الاولى غتكلم على هادو. انا نقرا بعدا هو ليكزارسيس لونونسي ليكزارسيس. On considère la suite numérique UN définie par هو pour tout entier naturel n. Vérifiez que عندك هذا pour tout entier naturel n. Puis montrer par récurrence que UN est strictement inférieur à 3 pour tout entier naturel n. هذا اللي غندير دابا في هذه الحصه. partie نسميها suite partie 1 suite و 1 partie 1. والحصة الثانية غندير هادو لأن باش ما نجريش. Il vaut mieux faire lentement et pour permettre aux élèves de bien comprendre et de bien assimiler que de le faire rapidement et bâcler mon travail. Je n'aime pas bâcler mon travail. Bien, alors donc je commence par la vérification. هي ان شاء الله هو دابا نفسر لكم بعدا ندير نكونطري باغ ريكورونس pour tout entier naturel n. خصك تداري تكتب هادشي. اذا نبداو بلا فيريفيكاسيون ان شاء الله. هي جعلنا un plus 1 moins 3. متفقين؟ قال لك اش قالوا هما؟ قال لك اودي فيريفي كو هذا un plus 1 moins 3 هو هذا. on va le vérifier. هو un plus 1 راه تعطى لنا موان هذا 3. غنوحدو المقامات. on va réduire le dénominateur. le dénominateur commun c'est 5 moins un. هو لو كان نختزلو غيولي عندنا 3 ديالنا. غندير بما أن ils ont même dénominateur, donc on peut mettre sur le même, on va avoir un seul rapport, une seule fraction. Donc on a échangé. Bien, avec moins ici bien sûr. Alors, on va غنحيدو الأقواس, on va supprimer les parenthèses. En développant bien sûr. Moins 3 fois 5, ou moins 15. Moins 3 pardon, moins 3 fois moins, c'est plus, moins 3 fois moins c'est plus, donc plus 3 fois un, c'est plus 3 un fois un plus 3 un fois 4 un. 3 moins 15 c'est moins 12. هو دابا وصلنا هنا. ما هو qu'est-ce que c'est que 12? Comment on peut l'écrire? كيفاش نكتبو عاوتاني؟ هو moins 4 fois 3. هو هادشي اللي درنا هنا. Ils ont un facteur commun qui est 4. Donc on va factoriser. نعملو. ها هو تعملنا. شحال بقى هنا؟ un. شحال بقى هنا؟ moins 3. متفقين؟ مزيان. هاد 5 واش نقدر نكتبوها بشكل آخر؟ نعم. هو 2 في 3. ها هو 2 في 3. ومن بعد نديرو الأقواس. هاد الأقواس غير لأن مطلوبة منا داكشي علاش. لو كان مثلا نزولهم ميكونش حتى شي تغيير لأن les parenthèses sont précédées par plus. Lorsque les parenthèses sont précédées par plus, il n'y a aucun changement de signe des termes à l'intérieur des parenthèses. ملي كيكون مسبوقين بزائد ما كنغيروش الإشارة ديال هذا سميتو. متفقين؟ إذا بحال هذا بحال سميتو هذا بحال هذا كاين غير مطلوب منا ودرناه. متفقين؟ دابا غنشوفو الآخر دايما في 1. دابا هذا on l'a vérifié. Maintenant montrer par récurrence. هذا montrer par la démonstration par récurrence تقنوها. فيها 3 المراحل. متفقين؟ 3 المراحل يخص الإنسان يتقنها. سهلة صغير إن شاء الله بإذن الله تعالى. ندير لكم 2 تمارين ولا سميتو. on montre par récurrence que un strictement inférieur à 3. هادشي اللي مطلوب منا. on note la propriété. هادي c'est une propriété كنسميوها propriété. كيف on la note comment? par P. on la note par P. ولا نقدر نقول هنا on l'appelle كنسميوها on appelle la propriété P. ما نحيدوش ما نديروش par P. on appelle هاد la propriété P. دابا غنشوفو واش il est vrai هاد la propriété est vrai pour
ان ايكال زيرو. علاش بدينا بان ايكال زيرو مبديناش بواحد؟ لان اي دو زيرو هو اللي معطي لينا. ها هو متفقين؟ اذا ها هو اي زيرو شحال معطى 2 كداير 2 مع 3 2 est inférieur strictement 3. إذا I0 est strictement inférieur à 3. La propriété P est donc vraie pour n égale 0. هادشي يتكتب هاكا. متفقين؟ دابا هذا سميتو لا سوبوزيسيون كون ابيل ليبوتيز دو ريكورونس. دابا ليبوتيز اش كنسوبوزيو بان بي اي فري بور ان سوبيريور او ايكال ا 0 سوبيريور او ايكال ا 0. الناس شفنا بور ان ايكال 0 هاكا نكتبو هاكا. ما معنى إلي فغي؟ أن هذا راه فغي صافي قلنا إلي فغي، ولكن on doit montrer que la propriété P est vraie pour n plus 1. إلا كانت فغي pour n plus 1 شنو معناه؟ يعني أن n plus 1 strictement inférieur à 3. هادشي اللي خصنا نبينوه إن شاء الله. ها هو عندنا هذا لقيناه. On a par hypothèse de récurrence. هو l'hypothèse de récurrence اللي on a supposé. غنديو UN لهنا. ها هو دينا لهنا بلا ما تكتبوش هذا، غتكتب مباشرة غير باش نفسر لكم. دينا لهنا on va changer son signe parce que lorsqu'on change de membre on change de signe. دينا غيولي moins UN. 3 moins UN strictement supérieur à 0. متفقين؟ قريناه من اليمين لليسار. نقدر نقولوه من اليسار لليمين بحال 3 moins UN strictement supérieur à 0. ما غيرنا والو. دونك دابا غنزيدو هنا 2 ونزيدو هنا 2. ها هو هنا ها هو 2 اللي زدنا هنا على اليسار وزدنا 2 على اليمين. ها هو 2 على اليمين. شحال هذا 0 بلس 2 سي 2. كومون اي 2 بارابور 0 سي سوبيريور. دونك هذا ستريكتومون سوبيريور à 0. 2 ستريكتومون سوبيريور à 0. اذا كلشي هذا راه ستريكتومون سوبيريور à 0. ما هو هذا؟ هو 5 موان يو ان. شتي علاش سميتو انا ما درتش بارونتيز باش يبان لكم بان داك لي بارونتيز اللي اون با اوبليجي دو لي ميتر سولمون بوغ اتيري فوتر اتونسيون. الوغ اذا باش اللي داروا هما باش يقول لك خصك ديرو فسميتو راه كيعاون بزاف صغير الانسان يحاولوا جميع الامتحانات كتشبه. لاحظتها ان جميع الامتحانات كتشبه. اذا هذا راه سوبيريور. ما هو هذا؟ هو 5 موان يو ان هو بوزيتيف موجب. وهذا غنديو هاد 3 هنا كي داير ستريكتومون انفيريور ا 0 غيولي يو ان موان 3 لان غيغير الاشاره ستريكتومون انفيريور ا 0. كي داير هذا قلنا انفيريور ا 0. ها هو باردون ها هو يو ان موان 3. ها هو inférieur à 0. إذن هذا سالب كله. إذا ضربنا في موجب في سالب. lorsqu'on multiplie un nombre positif par un nombre négatif c'est un nombre négatif, c'est un produit négatif. هذا سالب وكي داير هذا موجب. سالب على موجب موان سور بلوس سي موان. دونك هذا كله موان. هذا كله موان لأن هذا موان كله سور بلوس دونك سي موان. إذا كي داير هذا inférieur strictement à 0. دونك هذا انفيريور ستريكتومون ا 0. ها هو كتبناه هنا. غنديو هذا هنا. ما معناه؟ دو يو ان بلس 1 ستريكتومون انفيريور ا 3. متفقين؟ داكشي اللي بغينا. دابا حنا غنقولو دي بي اي دونك فري بور ان بلس 1. فهمتي؟ زيدو بور توت ان سوبيريور بور توت ان ابارتيان ان. سميتو ودابا دونك بي فري بور توت ان ابارتيان ان. الا ما بغيتيش تزيدو هنا ما كاين مشكل باش ما يتلفوش. دونك بي فري بور توت ان ابارتيان ا grand n ou à l'ensemble des entités naturelles. On a montré par récurrence que la propriété P est vraie pour tout n appartient à n. ما هي la propriété P؟ هي هذه اللي حطينا. Donc c'est vrai, quel que soit n appartient à n. On a montré que par récurrence que c'est vrai pour quel que soit n appartient à n. Je m'excuse d'abréger cet exercice et de le partager en deux. Donc Inch'Allah في الحصة المقبلة غنكملوا إن شاء الله. والسلام عليكم ورحمة الله. لا ينجحكم بقاش غير والو. السلام.